अस्सलामुअलैकुम मोहम्मद नजीब सुल्तान मौजूदा गद्दी दरबार हज़रत सुल्तान बाहू आज 21 रमज़ान शहादत मौला अली इस्लाम नजीब सच नजीब हक नजीब सच नजीब भाई अस्सलाम वालेकुम बहुत करता है قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم ألف لام ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. या रब कायनात मौला करीम जितनी भी तेरी मुकद्दस पाक कलाम पढ़ी गई इलाहुल आलमीन खत्म पाक का सवाब कुल्ली कलाम तमाम का सवाब इलाहुल आलमीन अपनी बारगाह मुक़द्दसा में अपनी शान के मुताबिक सबका बेहतर पाक का कबूल फरमा। या इलाहुल आलमीन हुज़ूर अलैहिस्सलातु वस्सलाम की बारगाह में सवाब पेश करते अल्लाह कबूल फरमा। आका अलैहिस्सलातु वस्सलाम के वालिदैन करीमैन सरकार की औलाद आल औलाद बेहतर पाक 12 इमाम 14 मासूमों की बारगाह में सवाब पेश करते अल्लाह कबूल फरमा। या इलाहुल आलमीन जुमला अंबिया किराम अलैहिस्सलाम अज़वाज मुतहहरात सहाबाए किराम साहबियात ताबीन तबा ताबीन की बारगाह में सवाब पेश करते अल्लाह कबूल फरमा। खुसूस बिल खुसूस हज़रत अली पाक रज़ी अल्लाह तआला अन्हु बारगाह में सवाब पेश करते अल्लाह कबूल फरमा। या इलाहुल आलमीन मौला करीम
حضور محبوب سبحانی قطب ربانی شیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی حضور غوث پاک کی بارگاہ میں سب پیش کرتے اللہ قبول فرما حضور سلطان العارفین مائی باپ کی بارگاہ میں سب پیش کرتے اللہ قبول فرما یا الہ العالمین سائیں پاک کو صحت تندرستی شفا کلی عطا فرما گھر میں تمام افراد کو شفا کلی عطا فرما تمام مسلمانوں کے روزے قبول فرما یا الہ العالمین جتنے دوست تشریف لائے سب کی حاضری قبول فرما صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وسلم قرآن مولا کائنات اللہ پاک آج کے دن دوپہر حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم اور مولا کائنات جناب علی علیہ السلام شہادت کرتے ہیں انہوں نے اللہ سارے عالم اسلام درہم کرے مسلمانوں کی شفاعت کرے ایران کی مدد کرے سعودی عرب کی مدد کرے کہ مسلمان آپ کو نہ لڑن رسول اللہ کا راستہ نکلا ہے کہ جگڑے لڑائیاں نہ ختم ہو اچھی آواز چلے حضور صلی اللہ علیہ وسلم کا صدقہ جتنے بھی آئے ہیں مولا کائنات حضرت علی علیہ السلام کے قدم دے اللہ پاک اللہ سب کی آسا دنیا کرے رسول برادر رسول روزہ رسول و بیت الپاک 12 امام 14 مسلم صدر تنشیر کربلا رسول اللہ تمام اولیاء کرام کو خیر اللہ سب کی آسا وعدہ پورا کرے اور اللہ پاک جو بھی کسی آپ لے کے آئے ہو جو بھی کسی آپ لے کے پاک لے کے اللہ پاک سب کی ربنا ظلمنا انفسنا فإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين الله تعالى خير التوفيق اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل